les amis, aujourd'hui je vais vous présenter comment confectionner des pages de garde pour le cahier journal, pour les cahiers des élèves, garçons et filles. Si vous êtes intéressé, suivez ma vidéo. Le premier pas, c'est-à-dire أول حاجة نديروها هي نروحوا لجوجل. دابور لازمني نحضر باش راح نخدم. داكوغ باش انا راح ندير على اساس انكم نتوما باسكو انا عندي دايره توت ان دوسيي معمراتو فيه كلشي. بون راح نخدم على اساسكم نتوما. ندخل لجوجل فوالا. واش ندير؟ بون من الاحسن كاين واحد الموقع هو البينترست. بينترست تلقاو فيه كلشي. ندخل بينترست. واش نكتب في البينترست؟ نكتب برانسيس. انا نحب هادو لي برانسيس. ريغاردي باغ اكزومبل عندنا هاد لا فوتو ولا هادي مام هادي هادو انا نستعملهم انا لي كاي تاع البنات. داكا كوم سا تهزو نيمبورط لاكال وحده فيهم تيليشارجيوها. Regardez comment ils sont beaux. Voilà. هادو يجو لي في. داكوغ. بون نخير وحده on va choisir. bon un peu plus clair. وحده هذا شويه بون نيمبورط لاكال. نشوفو الاولى خير. هادو تاع با تاع المكيات وهادو ثاني اوسي سون تري بو. فوالا هادو نقدروا نستعملوهم بور لي تروازيام اني. نحب ندير هادو باغ اكزومبل اون فا شوازير باغ اكزومبل سيلا. هادو كامل عندي انا في الميكرو مي على جالكم راح نعاود نهزهم باش نفهمكم. سي بور سا قلت لكم اليوم ندير لكم الخدمه هذه ومن بعد اون اوتر فيديو نديرو فيها لامبريسيون. فوالا حطيتها في الميكرو هكا. عادو عندي جوج. دركا نروحو لو موديل تروازيام موديل. بون هذا سي لو تروازيام موديل. هذا نقدروا نستعملوه لي غارسون. فوالا باسكو فيه الفوت اي تو سا. هادو دي باج دو غارد بور لي غارسون تاع الكاي. نقدروا نستعملوه في الكاي تاع الولاد. فوالا regardez comme c'est beau. je vais m'accrocher un petit peu. Regardez, voilà, celui-là, regardez. هذه surtout هذه بعد هذه je vais la prendre. هذه je vais la prendre comme ça باش نوريكم كيفاش نخدمها. نحطها في le desktop. Voilà, regardez, ça c'est beau aussi. على بالكم الولاد يموتوا على هالحوايج هذه. regardez comme c'est beau. هنا سبايدر مان. فوالا. اوسي نزيدو نعطيكم واحد حاجه اخرى. زيدوا ديروا هنا اكتبوا هذه شو كيفاش نقول لكم. هذا السيت تاع البينترست تلقاو فيه هذه. ريغاردي بي ان جي 3. هذه اكتبوها هنا في الريشيرش. انا بي ان جي 3 بي ان جي 3. فوالا بي ان جي 3. هذه هي اللي تلقاو فيها فوالا. regardez comme c'est beau. regardez هادو هما وين تلقاو لي فون ديكرون اللي نستعملهم انا. هادوك با لي فون ديكرون ها لي باج دو غارد. regardez comme c'est beau. تقدروا تخيلوا نيمبورط كيل باج دو غارد. regardez tous les thèmes. بون تقدروا ديروا ادوكاسيون وتدخلوا ديريكت تلقاو لا باج تاعي انا ليبينغل تاعي انا ادوكاسيون. فوالا regardez comme c'est beau. هذه ثاني هذه تري بال. هذه دو لادور. هذه سي بون. هادو لي كيما هكا صغار تقدروا تستعملوهم كوم اتيكيت للولاد. تطبعوهم على بابي كولون وتستخدموهم. فوالا
كوم اتيكيت لي كايي تاعها يجو هايلين. ريغاردي بون هذه بور لو موديل نتاع لا باج دو غارد ولا مام الداخل. مانتنو نروحو بوليس ديكريتور، نروحو لجوجل نكتب بوليس فوالا ها باسكو راني ديجا درتهم بوليس اكريتور يخرجوا لكم ها بوليس اكريتور غراتويت ها كليكي ها وراهم كامل تيليشارجيهم هبطوهم عندكم سيتو هبطوهم تيليشارجيهم يخرجوا لكم من بعد في الاخر تبقاو تكتبوا يخرجوا لكم في لي بوليس داكوغ. لازم تيليشارجيو لي بوليس تكثروا سورتو السياز. بون pour les CS on va écrire CS 3 mm ولا 3 comme vous voulez taille CP on va CS feuille فوالا ها هم هادو اللي نخدم بهم انا لي زاردواز فوالا ها هادو هما اللي نخدم بهم لي زاردواز. انا ديجا عندي هنا ها هو regardez générateur de feuilles où est-il générateur de feuilles voilà comme ça je clique ici انا ديجا عندي le générateur de feuilles نخدم ديجا نخدمها لا فوي كيما راهي هذيك الفوي دو كايي نخدمهم عندي هنا هاي نخير هنا نخدمها وتيليش نهبطها عندي فوالا ها مرة لي فورم دو فوي كامل ها ونهبطها عندي باش نخدم بها من بعد الكايي رولمون تاع الولاد سي كلير. ماتنو نشوفو كيفاش رايحين نخدمو. انا عندي ديجا ها هو القديم نتاعي هاو ديجا لي سور ميكرو. انا نستعمل باوربوينت نخدم بالباوربوينت ستادير البريزونطاسيون كوم سا فوالا هذا القديم. دوكا نفتحو باجه جديده ولا نفتحو باجه جديده. ريغاردي اتوندي نفتح باجه جديده برك بريزونطاسيون ها هي ريغاردي بريزونطاسيون ندير كروشي باش ما نلقيش ماستر اوبجي. نعدل السكرين فوالا لازم ندير شو اسمه بون اذا راح نخدم كاي جورنال راح ندير اكات فوالا لاندسكيب مانيش راح نديرها. اذا ديروه لاندسكيب ستادير بيزاج ولا بورتري نديرو هكا بورتري فوالا باكغراوند جونليف هادو كوم سا باش نخلي لا باج فيد. بون وندوبلي جو دوبليكيت باش يخرجوا لي شحال من وحده باش ما نضلش من بعد خمسة حسب لو كاي جورنال نتاعي. الوغ ها هي لا باج لي فيد. واش ندير نروح هنا نخير ليماج. بون انا ديجا خرجت لي هنا نتاعي انا نروح اللي خيرتهم اليوم اللي درتهم اليوم فوالا نهبط نحوسها فوالا جو في كومبونسي افيك سيلا. واش راح ندير بون كيما راكم تشوفوا خيرت ليماج هذه اللي شفناها قبيله وكبرتها درتها قد لافوي. هذا واش درت سيتو داكا. مانتون واش ندير هذا صافي راه تباينه لا باج دو كار. بون اون فوا تيرميني maintenant on va écrire sur ce modèle là. Comment je vais faire? Je vais passer ici, comme vous voyez, ici, et je clique et je vais écrire ici. Comme ça, je vais écrire cahier cahier journal.
je sélectionne et je passe, pardon, et je passe ici. Bon, je mets gras, italique, et je vais choisir la police que je vais utiliser. Alors, bon, je dis toujours cursive. Cursive, la police cursive. Voilà. Bon, comme vous voyez maintenant, je peux maintenant choisir la couleur de la police. Ici. Ici, par exemple, je vais mettre le rouge, voilà. Bon, comme vous pouvez mettre chaque lettre avec une couleur. Voilà. Je vais choisir par exemple le A avec le bleu, le H comme ça, le H, je vais choisir par exemple le mauve, comme ça. Alors, comme vous pouvez voir, regardez, cahier, journal, avec toutes les couleurs. Maintenant, je vais mentionner la classe. Comment je vais faire? Je vais aller ici, comme vous voyez, je vais choisir bon, celle-là ou celle-là. Je vais choisir une forme dans laquelle je vais écrire. Par exemple, je vais choisir cette forme-là et je vais la mettre ici. Bon, comme je veux, comme vous pouvez la mettre ici ou ici, comme vous voulez. Bon, je vais la mettre ici. Alors, allez, je vais la mettre ici. Au milieu, je vais essayer de la mettre au milieu, comme ça. Agrandir un petit peu. Maintenant, bon, je vais passer ici pour... je vais faire la couleur en mauve. Et le remplissage, je vais le faire en vert clair parce que pour que je puisse écrire comme ça, vous pouvez voir. Sinon, je vais mettre le trait taha en vert foncé comme ça en vert foncé. C'est bien. Je vais mettre au milieu un petit peu comme ça. Maintenant, je vais écrire quelle classe. Je vais passer ici pour l'écriture. Voilà. Et je vais mettre ici. Troisième A, P. Comme vous pouvez voir. Voilà. Comme ça. Je vais l'agrandir comme ça. Un petit peu. Je vais choisir 20, 22. Bon, l'essentiel, changer de couleur comme vous voulez. Bon, le rouge, parce que c'est... Voilà. Voilà. Ça, c'est la page de garde du cahier et journal pour les 3e AP, un tout petit modèle. D'accord? Maintenant, on va passer aux pages de garde des cahiers des élèves. Alors, la page de garde des cahiers des élèves, alors je vais choisir une autre feuille, comme ça. Je vais passer ici aux images, pour choisir une image. Bon, on va choisir une. Laquelle? Bon, on va faire deux. Une pour les garçons et une pour les filles. Celle-là pour les garçons. Et la deuxième ici pour les filles. On va choisir une pour les filles. Alors,
Bon, pour les filles, on va choisir celle-là ou l'autre. Bon, celle-là. On va voir. Celle-là, elle est bien. Bon, on va commencer avec celle des garçons. J'agrandis la feuille. Voilà, maintenant j'ai agrandi la feuille. Comment, qu'est-ce que je vais faire? Je vais écrire tout simplement ici le nom et le prénom de l'élève. Par exemple, je vais écrire mon prénom. Voilà. Rahmani. Samira. Voilà. Et je vais l'agrandir. Et changer de police. Les polices, vous pouvez choisir comme vous voulez. Bon, pour moi, je vais vous montrer. Regardez ici les polices. Bon, on a... Je vais choisir. Regardez, on a celle-là. Bon, je vais faire comme ça pour vous voir. Regardez comment elle change. J'aime bien cette police-là. Italique. Et je vais agrandir. Regardez. Je vais l'arranger d'abord. Voilà. Je l'arrange. Voilà. Et je peux l'agrandir aussi. نقدر نكبرها. مازال تهز. Voilà. Non. Attendez. Voilà. نعدلها برك. Je l'ai au milieu. Maintenant, puisque ce sont des garçons, je vais la couleur bleu, vert, comme vous voulez. On va faire le bleu. Comme d'habitude, je mets le bleu. Pour les garçons. Bon, puisque c'est les garçons, نقدر نزيد باش نقول واش من اني كاتريام تروازيام. واللي هنا برك ها عندنا اللي هادو هنا. فوالا ان سيركل، ان بيتي سيركل كوم سا. فوالا هكا ان تو بيتي سيركل كوم سا. vous le mettre là-bas comme ça هكذا. تديروا له الكونتور تاعو باغ اكزومبل اون روج كوم سا. الداخل بلو سيال ولا بلون ديريكتومون بلون كوم سا. فوالا وتكتب فيه هنا ديرو vous allez écrire quatrième année ولا troisième année ولا هنا vous allez écrire pardon. Voilà. Par exemple, on va écrire quatrième AP. Voilà. ونكبروها كما هما عارفين comme ça. نقدروا نكبرها هكا ايطاليك et tout ça. نبدل لا كولور نديرها بلو باسكو انا عند لي غارسون. فوالا نطلعها شويه. نديرها او ميليو. نقدر نبدل ميم لا بوليس، نقدر نبدلها نديرها اتوندي هادي هكا تعود هكا عندها الشعر كوم سا. هي سابخون دو طون يعني صراحة يعني تدي الوقت مي حاجة مليحة. بون هادي هاي فوالا كاتريام ابي.
بون نقدر هنا جو رومبلي لو فيد هنا باغ اكزومبل ندير واش اسمو الجول، نقدر ندير نوتر جوار، نقدر نهز هكا دي كليبار. Voilà, comme vous pouvez voir, je remplis le vide avec cette photo là. Voilà, c'est une photo. On va dire aussi, c'est un autre clipart. Comme ça, il est très beau. Vous voyez? Et on revient aussi هنا la feuille ما نديروهاش A4 باش ما ننساوش، ما نديروش la feuille A4. alors نبدلو هنا الفورما تاع la feuille نديروها user. Attendez une minute, comme ça. Bah, je pense 17 à la... J'ai l'habitude de faire 17. Je vais voir ça, 17. Ça dépend des cahiers des élèves. C'est pour l'inverse. Je pense. Je pense 23. Ok. Bon, شوفوا معايا هنا لازم لا فاي تعدلكم كوم سا. ريغاردي لي ليميت تاعها هادو هنا، هذه اي اكات ولا فاي رايحين كما نقولوا راح كي تنبريميو راح تخرج لكم كيما هكا، هذا يخرج فارغ وهذا فارغ. داكوغ باش كي تجيبوا بعد كي ندير لكم لا فيديو كيفاش نديروها راني نزيد نوضح لكم. كي تجيبوا الكاي هذه ليسباس هذا ليسباس هو اللي تحط على الوجه الكاي لاباج دو كاد البرانيه. اما هذا ليسباس الزايد هذا يدخل في الكاي الداخل، تغلفوا بيه شغل تغلفوا الورقه هذا وهذا. تحبوا تدخلوه تغلفوا، تحبوا تقصوه تنحوه، تخلوا غير جوست لي ليميت تاع ليماج هذو تخلوهم وتحطوهم على تكوليهم بالسكوتش ولا بالغرافيز ولا تغرافيهم ولا بلاكور رابيد ديريكت على لو كاي. هذه هي ليماج تاع كاي دي زيليف. داكوغ ماهوش اكات، الكاي تاع لي زيليف ماهوش اكات. داكوغ هذه بور لي غارسون. نزيدو دوكا لي في لا ميم شوز. alors bon j'ai changé la photo، une autre photo elle est meilleure. هذه راح نديرها انا سنة لولادي البنات نتاوعي تاع 5e année surtout. فوالا regardez comme elle est belle. هذه c'est une étiquette، هذه اللي درتها انا برك. فوالا نقدر نجبدها كوم سا. فوالا هذه عندي انا ليتيكيت باسكو انا نركبهم برك لي زيتيكيت، نركبهم على لا فوتو هذوك ونكتب فيهم برك سيتو يخرجوا لك مانيفيك. فوالا ها. و ici vous allez écrire le nom le prénom تاع l'élève. voilà هنا ici par exemple ها je vais écrire mon prénom. Samira. voilà ها je vais écrire en gras. voilà en gras, en gras italique. bon toutes les fois comme vous voyez comme ça. voilà bon je vais choisir la prise. bon P. pardon P. voilà. je vais l'agrandir un petit peu. La mettre bon, la même couleur, c'est clair, une couleur féminine. voilà bon à peu près comme ça. voilà Samira, vous voyez comme c'est beau. et vous pouvez ajouter aussi la classe. quelle classe ici là تحبوا ديروا la même هذه. voilà comme ça ها كوبي ديرها كولي.
contraste. Voilà, نجيبها هنا نصغرها ونصغرها. Voilà, comme vous voyez, j'ai fait le nom, le prénom et la deuxième étiquette pour la classe. Regardez comme c'est beau. Voilà. Ça, ce sont les pages de garde pour les cahiers de filles. D'accord? Pour les cahiers de filles. Maintenant, on va passer la page où je dois mettre les informations تاع les élèves, soit les garçons ou les filles. راح تقعد بنفس الفورما. c'est-à-dire هادو كامل راح يلصقوا في الكايي تاع الاولاد. c'est-à-dire لازم يعودوا الفورما تاع الكايي تاع الاولاد. ها هي نوفيل باج ونروحوا نجيبوا une coupe واحده في ايماج. Voilà, regardez, هذا le modèle تاع la page intérieure هذيك نتاع la page d'information. عندنا هنا le nom تاع l'élève, le prénom تاع l'élève, cahier de classe. Bon, la classe 5e AP par exemple, l'année 2020, 2021, 2019, 2020. Bon, هذا le modèle princesse parce qu'elle درت أنا déjà le modèle تاع la page de garde princesse باش يخرج معها assorti. ها هو ديجا هذا في الموف، هذه باربي وهذه لا برنسيس يخرج اسورتي باش الولاد يكونوا هاك يعودوا اتيغي بهذاك الكاي، يعودوا يموتوا يحبوا غير يكتبوا فيه. هذه جو لو غارونتي يعني با اكسبيريونس يعني. هذا بور لي في لا ميم شوز بور لي غارسون. vous allez choisir une feuille qui va avec le thème تاع la page de garde وتعمروا لي انفورماسيون تاع الولاد. D'accord, j'espère que j'étais claire. هذه باسكو لا فيديو شويه طويله باش تحط لي رابيدمون في الفيسبوك ما نقدرش نزيد نكمل. لا بروشين فيديو راح ندير لكم ان شاء الله كيفاش نكملوا نخدموا لو كاي جورنال كامل. درنا غير لي باج دو غارد تاع الكاي جورنال. لا بروشين فوا نروحو ديريكت نخدموا لومبروا دو طون، كيفاش نخدم لكم لي ريبارتيسيون، كيفاش نخدم لا باج هذيك وين نكتبوا تاع لي كور لا باج كامله. نوريكم كيفاش انا نديرهم. D'accord, ça sera la prochaine vidéo, Inch'Allah. N'oubliez pas de partager la vidéo et la chaîne. Cliquez j'aime, abonnez-vous s'il vous plaît. Et à la prochaine vidéo, Inch'Allah. Merci bien. Au revoir.